عليكم مرحبا بكم في قناتكم فوكور شي فو القناه التعليميه. دونك الا كنتو كتفرجوا في هاد لا فيديو راكم اختاريتو اونتيغون تخدموا عليها في ليكزامان ريجيونال 2020 ان شاء الله. وغادي نحاول نخدم معكم لي زيكزامان ريجيونaux باش تمرنوا اكثر. Alors commençons par lire le texte de l'examen régional numéro 1 qui se porte sur Antigone. Moi je vais le lire rapidement. نتوما قراوه بشويه عليكم. Donc Ismène, tu es déjà levé, je viens de ta chambre. Antigone, je suis déjà levée. La nourrice, toutes les deux alors, toutes les deux vous allez devenir folles et vous lever avant les servantes? Vous croyez que c'est bon d'être debout le matin à jeun, que c'est convenable pour des princesses? Vous n'êtes seulement pas couvertes. Vous allez voir que vous allez encore me prendre mal. Antigone, laisse-nous, nourrice, il ne fait pas froid. Je t'assure, c'est déjà l'été. Elle s'est assise, soudain fatiguée. Je voudrais bien un peu de café, s'il te plaît, nounou. Cela me ferait du bien. La nourrice, ma colombe, la tête lui tourne d'être sans rien et je suis là comme une idiote au lieu de lui donner quelque chose de chaud. Elle sort vite. Ismène, tu es malade? Antigone, ce n'est rien, un peu de fatigue. Elle sourit. C'est parce que je me suis levée tôt. Ismène, moi non plus, je n'ai pas dormi. Antigone sourit encore. Il faut que tu dormes, tu serais moins belle demain. Ismène, ne te moque pas. Antigone, je ne me moque pas, cela me rassure ce matin que tu sois belle. Quand j'étais petite, j'étais si malheureuse, tu te souviens? Je te barbouillais de terre, je te mettais des vers dans le cou. Une fois, je t'ai attachée à un arbre et je t'ai coupé tes cheveux, tes beaux cheveux. Elle caresse les cheveux d'Ismène. Comme cela doit être facile de ne pas penser de bêtises avec toutes ces belles mèches lisses et bien ordonnées autour de la tête. Ismène, soudain. Pourquoi parles-tu d'autre chose? Antigone doucement, sans cesser de lui caresser les cheveux. Je ne parle pas d'autre chose. Ismène, tu sais, j'ai bien pensé, Antigone. Antigone, oui. Ismène, j'ai bien pensé toute la nuit, tu es folle. Antigone, oui. Ismène, nous ne pouvons pas. Là, on est arrivé à la fin du texte. Nous allons passer aux questions de compréhension. بحال ديما عندكم l'étude de texte وكتكون عندكم la production écrite كل وحده فيهم على 10 النقط. دونك les questions الاولين كيخصكم تكونوا ضامنينهم. Recopie et complète le tableau suivant. Vous avez tout d'abord le nom de l'auteur, اسم ديال الكاتب, titre de l'œuvre, العنوان ديال القصه او الروايه et le genre littéraire. D'accord? Donc, on va essayer de répondre. نخلي لكم واحد شويه د الوقت ديروا بوز خدموا كتبوا بوحدكم الاجوبه وهنا غادي نعطيكم دابا tout de suite les réponses. Alors, passons aux réponses. عندنا le nom de l'auteur, bien sûr, c'est Jean Anouilh. هاد Jean Anouilh خصك تعرف la date de naissance, la date de décès, تعرف بعض المعلومات عليه. Le titre de l'œuvre, c'est bien sûr Antigone. ما تنساوش ديما تكتبوا les noms propres كيبداو ديما بلا majuscule. Le genre littéraire, il s'agit d'une tragédie moderne. Deuxième question, situe le passage dans l'œuvre dont il est extrait. كيطلبوا منك انك تعطينا هاد الباساج, هاد لو تكست اللي عطاوك دابا, قول لينا فين كيتواجد في الروايه, وشنو هما الاحداث اللي كانوا معاه باختصار في جمله او جملتين. بيان سور الناس اللي قراو الروايه وقراو انتيغون غادي يعرفوا بلي هذا لو باساج راه كاين في الاول ديال انتيغون, وبالضبط كنسميو هذيك لا بروميير بارتي كتسمى لا سين ديكسبوزيسيون. داكور. الجواب اللي تقدروا تعطيوه هو كالتالي, حيتاش انتيغون كانت يلاه داخله من بعد ما حاولت تغطي الجثه ديال الاخ ديالها بولينيس. دونك لا ريبونس est comme suit. Ce passage vient juste après qu'Antigone est allée la première fois recouvrir le cadavre de Polynice. Troisième question. Quel lien de parenté unit Ismène à Antigone d'après ta connaissance de l'œuvre? Alors, شنو هي العلاقة اللي كتربط
اسمين بأنتيغون. بحال هاد النوع ديال الاسئله راه خصكم تضمنوا النقاط ديالهم حيت فريمون ساهل. يعني شنو هي العلاقه بيناتهم؟ هي علاقه ديال الاخوه، سي ان لien de fraternité. Pourquoi? Parce que Ismène est la sœur d'Antigone حيتاش هي اخت Antigone. Question numéro 4. Mais au discours indirect. راكم عارفين هاد لو جونغ de question كيجيكم بزاف، يعني خصكم تضبطوا le discours direct et le discours indirect. Donc, Ismène a dit à Antigone, j'ai bien pensé à ton idée pendant toute la nuit. حاولوا تجاوبوا بما نعطيكم الإجابة الصحيحة. Alors la réponse ديالنا غادي تكون هكا، خصني نرد البال بعد دوك جوج نقاط راه كتحول، كنحيدوا دوك لي دو بوين كتولي بلاصتهم que. D'accord؟ عندنا حنا tu as bien pensé, tu as bien pensé. هذيك tu غتحول ل حيت كنهضروا على Antigone. D'accord? Tu avais bien pensé. كانت عندنا le passé composé tu as pensé غادي تحول le plus que parfait. غتولي عندنا elle avait bien pensé à ton idée. فاش نكون كنقول ton idée فاش نجي نحولها le discours indirect غادي نقول à son idée pendant toute la nuit. Ndouzou la 5e question. Alors, en disant vous allez encore me prendre mal, la nourrice veut dire هاد الجملة vous allez encore me prendre mal اشنو بغات تعني بها la nourrice. داكوغ؟ عندكم 4 الاختيارات، غادي تختاروا الجواب الصحيح وتنقلوه نورمالمون في لافوي ديالكم. Alors la nourrice veut dire vous allez me rendre malade، غادي تمرضوني. B vous êtes malade vous deux، نتوما بجوج مرض بجوجكم. C vous me prenez pour une malade، واش كنبان لكم انا مريضه. D vous allez tomber malade. دابا اين وحده في هاد الجمل الربعه هو المعنى الصحيح ديال لا فراز vous allez encore me prendre mal. Alors la bonne réponse est vous allez tomber malade. هي la réponse D. Passons à la 6e question. En t'aidant de ta connaissance de l'œuvre, fais correspondre les lettres A, B, C et D à la mention vrai ou faux. عندك A, B و C و D كل وحده غادي تقول واش صحيحه ولا خاطئه. اللي مطلوب منكم هو تقراو هاد لي كيسيون بلوتو هاد لي فراز، غتقراوهم مزيان تفهموهم وتفكروا شنو عندكم في النص في الروايه، غتقول واش هاد الجواب صحيح اولا هاد الجواب خطا. Est-ce que c'est vrai ou bien faux? D'accord? Commençons par la première phrase A. Ismène vient voir Antigone parce que cette dernière est malade. واش Ismène جات عند Antigone حيتاش هي مريضة؟ Est-ce que c'est vrai ou faux? La phrase B. La nourrice ignore la raison pour laquelle les deux filles se sont levées avant tout le monde. هذيك المربية كانت ما عرفاش حتى شي حاجه على السبب اللي خلى البنات بجوج إسمين وأنتيغون يبقاو فايقين، يكونوا فايقين قبل من الناس الاخرين. داكوغ؟ دونك واش هذا الجواب est-ce qu'il est vrai ou faux? La phrase C. Antigone est fatiguée parce qu'elle vient d'accomplir son devoir seule. Antigone عيات فريمون حيتاش دارت الواجب اللي عليها بوحدها. الواجب كنهضروا بيان سور انها مشات غطات هذا الجوته ديال الاخ ديالها. La phrase D. Ismène informe Antigone qu'elle est d'accord avec elle pour agir ensemble. واش إسمين فاش جات عند أنتيغون قالت لها بلي راني موافقه انني نعاونك في هاد المهمه اللي غادي ديري، اييه ولا لا؟ دونك on va répondre par vrai ou faux. خذوا شويه الوقت ديالكم، حطوا الاجابات ديالكم وقارنوهم بالجواب اللي غنعطيكم دابا. الجواب الصحيح بالنسبه لا بروميير فراز اللي هي إسمين vient voir Antigone parce que cette dernière est malade. il est faux حيت إسمين فاش جات عندها ماشي حيتاش مريضه، مي دخلات حيت ما داهاش نعاس، جات طلات على أنتيغون. B vrai. Pourquoi? Parce que la nourrice vraiment elle ignore la raison pour laquelle les deux filles se sont levées avant tout le monde. La nourrice المربيه ما فراسهاش، ما عرفاش علاش وما فايقات. D'accord? Donc pour la phrase C,
Antigone est fatiguée parce qu'elle vient d'accomplir son devoir seule. Vrai. علاش vrai حيتاش vraiment Antigone كانت مشات تغطي قلنا الجثه ديال الاخ ديالها بولينيس ويعني لا phrase صحيحه. La dernière phrase D, Ismène informe Antigone qu'elle est d'accord avec elle pour agir ensemble. Faux. إسمين فاش جات بغات تقنع أنتيغون بالعكس بغات تقول لها ما غاديش نديرو هاد ما غنمشيوش نغطيو للجثه ديال خونا ونخالفوا الامر ديال كريون. La question numéro 7 relève la phrase qui correspond au jugement adressé par Ismène à Antigone vers la fin du texte. السؤال كيقول لنا شنو هو الحكم لو جوجمون اللي عطاتو اسمين لانتيغون وهذا الجواب غادي نقلبوا عليه في لا فان ديال لو تكست في الاخر وهنايا السؤال كان واضح وكيوريو لك منين غادي تجيب الجواب. كي قلت لكم بحال هاد الاسئله ما كيخصناش نضيعوهم فريمون ساهلين. يعني شنو هو الحكم اللي عطات اسمين واللي قالتو لانتيغون في الاخر تاع لو تكست هو tu es folle انتي حمقى. يعني حكمت عليها انها ما عندهاش العقل وانها حمقى. وصلنا لسؤال رقم 8 تيكون غالبا هاد الاسئله الاخيرين تيكون على لا ريفليكسيون ولا على الراي ديالك الشخصي. دونك خصك تكون ذكي باش تجاوب على هاد السؤال هذا وبالطريقه ديالك. pourquoi Ismène annonce-t-elle à Antigone nous ne pouvons pas. علاش اسمين كتقول l'Antigone حنا راه ما نقدروش. Pour les réponses on peut avoir plusieurs réponses chacun selon sa réflexion. كل واحد كيفاش غادي يقدر يجاوب على هذا السؤال. المهم انه يكون الجواب منطقي ومن القصه يعني كيبين المصحح انك فريمون قريتي الروايه. دونك لا بروميير ريبونس اي دونك بويسكو عندنا plutôt la question فيها pourquoi يقدر نجاوب parce que. D'accord. Donc pourquoi Ismène annonce-t-elle à Antigone nous ne pouvons pas زعما faire هاد الحاجه هادي. donc la réponse elle peut être parce qu'elle veut convaincre sa sœur de renoncer à son projet d'enterrer Polynice. الاجابه الاولانيه يعني ان إسمين بغات تقنع اختها أنتيغون باش تخلى على هذا المشروع اللي هو تمشي تدفن الاخ ديالها بولينيس. هذه الإجابة الأولى. الإجابة الثانية car elle veut convaincre sa sœur de leur incapacité à accomplir le projet de l'enterrement Polynice. عاوتاني تقدر حيت بغات تقنع اختها انهم ما عندهمش القدرة ils sont incapables انهم يكملوا هاد لو بروجي هاد المشروع اللي دايره في راسها ما يمكنش انها ديرو وانهم ما عندهمش القدرة انهم يكملوه. هادو الإجابات اللي مكتوبين. انا كنقول يقدر يكون الجواب هو انها بغات توصل لها انهم ما عندهمش الحق يخالفوا الاوامر ديال الملك. donc car elles ne peuvent pas contrarier les ordres du roi par exemple. La question numéro 9 que penses-tu. شوف من الاول السؤال كيبان لك انه on vise ton avis بغينا نعرفوا l'avis ديالك او الراي ديالك. donc que penses-tu du comportement de la nourrice à l'égard des deux filles. شنو هو الراي ديالك بالنسبه لذاك لو كومبورتمون الطريقه باش كتعامل لا نوريس مع لي دو في وخصك تعطينا واحد التعليل جوستيفيكاسيون. داكور جوستيفي طون بوين دو في. اول حاجه خصنا نرد لها البال هو انهم في السؤال كانوا قالوا لنا كو بونس تو اش كتظن. اول حاجه في الجواب خصك تقول لهم جو بونس كو. alors tu penses quoi par exemple مثلا je pense que la nourrice se comporte avec les filles comme une mère bienveillante. انها كتصرف مع هاد البنات على انها حنونه وعطوف حيتاش ما بغاتهمش يمرضوا car elle a peur qu'elles tombent malades. خافت انهم يمرضوا et se presse de les servir وكتحاول دير اي حاجه باش ترضيهم وباش pour les servir زعما تعطيهم داكشي اللي طلبوا ليها. دونك هنايا هاد لا كيسيون هادي راه خصكم تربحوا النقطه ديالها حيت طلبوا لك الراي ديالك خصك تعرف كي تعبر على الراي ديالك. et la question numéro 10 la dernière question que penses-tu
de la réaction d'Antigone face à la décision de son oncle. هنايا هذا السؤال تيطلب لك الرأي ديالك وفي نفس الوقت هذا السؤال عام على لوفغ كاملة. شنو هو الموقف ديالك ولا الرأي ديالك على الموقف ديال أنتيغون ضد عمها اللي هو كريون. خصك تعطي واحد لا جوستيفيكاسيون ديال لو بوين دو فيو ديالك، علاش بالضبط هذا الرأي ديالك. داكوغ، كي قلت لكم هاد لا كيسيون هادي يقدر يكون عندها بزاف ديال الاجوبه على حسب كل واحد فينا والقناعات ديالو. كاين اللي غيكون ضد أنتيغون وكاين اللي غادي يكون معاها. داكوغ، دونك انت غادي تعرف الموقف ديالك وتختار الاجابه الصحيحه. الاولانيه هي مع أنتيغون. داكوغ، وكتقول جو بونس كو سيت رياكسيون اي ليجيتيم. كنشوف باللي هاد ردة فعل ديال أنتيغون هي طبيعيه ومن حقها. كار ديما دي كار حيتاش كنديرو لا جوستيفيكاسيون، كار il s'agit de son frère، حيتاش كنهضروا على خوها دمها ولحمها وما غاديش تسمح فيه. et il a droit comme tout le monde à un enterrement، ومن حقه انه يتدفن بحال كاع الناس. دونك كاين اللي كيشوف ان هذا هو يعني هذه هي الحاله الطبيعيه اللي خصها تكون في بحال الموقف ديال أنتيغون. لا دوزيام بوسيبيليتي ولا الاجابه المحتمله وهي انك انت تكون ضد هادشي اللي دارتو أنتيغون. علاش؟ حيتاش كتشوف باللي السبب علاش غادي تضحي هو سبب اللي هو ابسورد، ما مفهومش، ما عندوش معنى، وسورتو انها عرفات غادي تعرف باللي الاخوان ديالها بجوج كانوا ظالمين. واخا هكاك ما اقتنعتش بالهضره ديال العم ديالها كريون وديال اختها. دونك في هذه الحاله الجواب نقدروا نقولوه بهذه الطريقه: جو بونس كو سيت رياكسيون اي انسونسي، ما عندهاش معنى، جايه من لو سونس، المعنى. دونك est insensé puisqu'Antigone se sacrifie pour une cause totalement absurde. علاش؟ حيتاش أنتيغون كتضحي براسها على ود واحد السبب اللي هو absurde, totalement absurde, malgré l'intervention de sa sœur et de son oncle. واخا انهم حاولوا يقنعوها ما بغاتش، وهي كان راسها قاصح انها خاصها تموت. نساليو الامتحان ديالنا l'examen numéro 1, l'examen régional numéro 1. Donc je vais essayer de faire d'autres vidéos concernant les examens régionaux، وان شاء الله نتمنى انهم ينفعوكم وتستافدوا منهم. ولا عندكم شي سؤال خليوه لي في الكومنتير.